الحمد لله الحمد لله مليحة الحمد لله تري بيان تري بيان سا تو سي بيان باسي بروميير فوا سينيغالي بروميير فوا ان شاء الله رحلة ممتعة ومغامرة من مغامرة افريقيا تاعنا الزينة خويا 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 منا راه معنا في الطيارة سقساني قال لي لمن تابعين انتوما كي سمع باللي سيبورتيرا جايين يتفرجوا نخلع جيت تفرج جيت تفرج معنا راني شاري البي غدوة بين نشري البي بصح انت راك في السينيغال بصح نسيبورتي الجزائر الجزائر ماني غير يقول يمشي علينا ندي المايو للزوج مرحبا بكم السلام عليكم الخطرة هذه وان شاء الله فيها خير ان شاء الله فيها خير ونحن كانت مليحة مع ليكيب مع المجموعة كالعادة الحمد لله وصلنا بخير وان شاء الله ان شاء الله نفوتوها بيا ونديروها بون ماتش ان شاء الله نحو هذه الغبينه اللي راه فينا شويه تاع ماتش نيل وكذا ومن ونجيو نشوفوا ايكيب جديده ان شاء الله اليوم السلام عليكم اروح استرك خالد روح ني جاي لي سي بريميت بريكو حاجه تعمل اليوم الجزائر هو بات الجيري 3-0 باسكو لو بريمير كلي وي اسكوزمو اوني دي فرير وي match de foot ouais. est terminé. Ouais. Mais, très important, ouais. on a gagné le Sénégal 5 fois. 5 fois ah, c'est une match revanche. On va gagner. Ouais, c'est une match revanche. On va gagner. On va gagner. On va gagner. Ici, c'est le Sénégal. On va gagner. Mais n'oubliez pas que l'Algérie, c'est la bête noire du Sénégal. Il n'y a pas de souci, mais c'est la bête noire du Sénégal. Mais là, c'est une match revanche. Tu dis quoi ? Ça serait facile sur nous. On va gagner. Ouais, il est gagné pour Sénégal, pour Sadio Mané. Ouais, pour Sadio Mané, il est gagné pour Sénégal, pour Sadio Mané. Ouais, il a gagné pour Sénégal, pour Sadio Mané. Beaucoup Sadio Mané. Il faut les arranger, il faut monter là-haut. Merci. Voilà. Là-bas chez nous. Là-bas chez nous.